أعزائي التلاميذ السلام عليكم ورحمة الله. إذن في هذا الفيديو جديد donc une sphère S homogène de masse M égale à 1,4 kg, de rayon R et de centre O est attachée en A à un mur. Il est attaché en A à un mur parfaitement lisse, donc le mur est parfaitement lisse, par l'intermédiaire d'un fil fixé en un point B. Alors, le fil est fixé en un point B. Voilà le rayon ici R. En un point B de sa surface. Voilà, B c'est la surface de la sphère. Donc la sphère repose en point en M contre le mur. Maintenant, le mur fait le point M. Donc, quelles sont les forces qui s'exercent sur la sphère? أو ما هي القوى التي تؤثر على هذا الكرة. Donc, quelle relation existe entre ces forces à l'équilibre? Donc, c'est petit a, petit b, représenter ces forces sur la figure. Maintenant, sachant que le fil AB a une longueur AB égale à 20 cm, calculer la valeur de l'angle alpha. Voilà. 3.2. En utilisant la méthode graphique, calculer l'intensité de la tension T du fil et celle de la réaction R du mur. Même question en utilisant la méthode analytique. On donne G égale à 10 newtons par kilogramme. Donc الوليدات حبسوا الفيديو، حاولوا باش تنجزوا التمرين ورجعوا معايا للصحيح. Donc الوليدات أول شيء donc on va faire le bilan des forces. Donc le bilan des forces qui s'exerce sur la sphère. أول شيء راك نعرفوها c'est le poids. Donc le poids il se dirige vers le bas, c'est P, donc c'est action du poids. Donc l'unité action du mur, on a l'action, donc le mur est lisse. Donc on a la force R, donc elle est perpendiculaire au mur. Donc c'est perpendiculaire, on se mettra R. Donc elle est perpendiculaire. R. Et la tension du fil, donc ça c'est T. Donc voilà immédiatement les trois forces ici. Donc il y a la réaction du mur, donc il est lisse, donc R est perpendiculaire au mur, et l'action du fil T. Donc voilà les trois actions. Donc la deuxième question, donc à l'équilibre, donc puisque le corps, la sphère en équilibre, alors que la somme des forces est égale à 0, donc T plus P plus R égale vecteur nul. Donc la somme égale à 0, on peut dire que la ligne polygonale de trois forces est fermée. Donc elle est fermée, c'est comme ça, voilà. Voilà, donc elle est fermée et donc les lignes d'action des trois forces sont concurrentes et coplanaires. يعني كيتقاطعوا في واحد النقطة وحدة. هاد les axes ou les droites d'action pour R et T et P, ils sont concurrentes en point O. ils sont coplanaires، يعني كاينين في واحد المستوى واحد وكيتقاطعوا ليا في واحد النقطة. هاد النقطة عندنا هنا في هاد الحالة هي O. Donc c'est ça. Donc l'unité pour la représentation, on va voir le schéma. Donc 3. Donc الوليدات اللي نمر إلى التمرين رقم 3. إذا sachant que le fil AB a une longueur AB. إذا عطاني
A B راه معروف هو 20 سنتيمتر. Donc le rayon là كنعرفوا le rayon BO là le rayon égal à 10 cm. Donc calculer la valeur de l'angle alpha. Donc l'olidate alpha هي alpha. Donc voilà هذه هي alpha. Donc غناخذوا هذا triangle rectangle هذا. Donc triangle rectangle AMO. Donc AMO est rectangle M. Donc هذا alpha. إذا tangente ديال alpha ما غاديش نتكلموا على طونجونت ici هنا غنتكلموا على السينيس لان معروفه عندي ام او معروفه عندي ا او. دونك هنايا غنجيو غنستعملوا دونك سينيس دو الفا هي او ام. دونك فوالا او ام على ا او. دونك هذا هو ليبوتينيس ديال هاد تريونغل ريكتونغل او ام. دونك سينيس دو الفا هو او ام على ا او. دونك او ام شوفوها معايا دونك سي لو غايون راه فيها 10 سنتيمتر على عندنا ا او راه هي ا بي اللي كتساوي 20 سنتيمتر بلس او بي راه لو غايون دونك سي 30 سنتيمتر. دونك غنلقى دونك سينوس دو الفا هو 1 على 3. دونك 1 على 3. اذا وليدات عندي سينوس دو الفا كيساوي 1 على 3. انا بغيت الفا شحال كتساوي. اذا غتستعمل الفا راه هي كتساوي ليا هي السينيس. غتمشي للكالكولاتريس ديالك غدير شيفت سينيس ديال سينيس دو على بويسونس موان 1 يعني 1 على 3. غندير هاد الطريقه هادي نمشي للكالكولاتريس هي اللي غتنفعني. غتلقى تقريبا 19.45 او 47 تقريبا يعني بريسك 19,47 دوغري. اذا هذه هي درجه ديال الفا. لذا السؤال 3.2 غيسولني دابا غيقول لي دونك trouver. دونك نعاود السؤال دونك 3.2 donc en utilisant la méthode graphique calculer l'intensité de la tension T يعني du fil et celle de la réaction R du mur. donc هذا هو السؤال اللي تكلمنا عليه. هذا هو المهم عندنا في هذا الدرس هذا. donc الوليدات donc on a le ballon est en équilibre alors il est soumis à 3 forces. La force R donc la force عندكم donc c'est la force donc c'est R غادي نرسمهم لكم. donc الوليدات ici donc 3.2 donc نمشيو la méthode graphique. إذا أول شيء donc عندنا هاد السفير est soumis à 3 forces. donc la première force راه هي هاد la force de donc عندنا هاد la force donc la force T. donc voilà du fil هي T هي هادي T ça c'est T du fil. عندنا la force exercée par le mur. قال لي le mur est lisse يعني بحال un plan comme un plan donc il est perpendiculaire. donc voilà la force exercée par le mur. elle est verticale au mur. donc voilà il est vertical donc elle passe par MO. maintenant ça c'est la force c'est R. il y a aussi la force donc c'est le poids voilà le poids. donc ça c'est P pardon ça c'est P. donc il y a P, R et T. donc puisque la sphère est en équilibre alors que la ligne polygonale des 3 forces est fermée. donc la ligne est fermée. donc الوليدات هنا la ligne est fermée. donc اشنو كنستعمل dans ce cas les données اللي عندي. donc اول شيء اشنو عندي P égale M fois G. إذا P égale à M fois G كتعرفوها. donc M donc عندكم راه هي 1,4 kg fois 10 نيوتن بار كيلوغرام. إذا إلا حسبنا P شنو غيعطيني 14 نيوتن. إذا الوليدات شنو كنستعمل دونك غنستعمل هاد البوليغونال هو اللي غينفعني باش نعرف R O
تي اللي ما كنعرفوش لي زانتونسيتي ديالهم. اذا اول شيء اشنو غنستعمل؟ دونك غنستعمل اول حاجه غندير واحد je représente le donc on choisit une échelle واحد l'échelle عندي par exemple عندي 14 par exemple غناخد 1 centimètre واحد سنتيمتر il représente par exemple هنايا ندير 3,5 نيوتن. إلا خديت 1 سنتيمتر représente 3,5 نيوتن bien sûr 14 نيوتن. 14 divisé par 3,5 donc 3 c'est 12 fois 2 donc c'est 2 donc c'est 14 donc ça c'est غنلقى c'est 4 سنتيمتر. ديال الوليدات غتشوفوا معايا هنا donc la ligne trigonale donc la ligne polygonale bien sûr. إذا هنا bien sûr كنقولوا polygonale ولا trigonale لأنها ثلاثية يعني عندنا فيها 3 كوتي. إذا أول شيء كندير بي دونك غتلاحظوا معايا دونك سا سي بي فيها 4 سنتيمتر. شوفوا معايا هنا مزيان فوالا غتاخدها دونك سي فيرتيكال 4 سنتيمتر هاهي 4 دونك سا سي بي. هادي لاحظوا معايا هنا بي. وجا قال لي ان الفا راه لقيت فيها سي 19,5 غناخد بيان سور غناخد الروبورتور يعني عن نصف الدائرة ونستعمل هذيك 19,5 دونك سي بريسك دونك سا سي فوالا سي دونك سي 19 تقريبا. ها هي عندنا دونك إذا ناخد الوليدات هي فوالا او إيسي هذا هو الأصل وناخد واحد 19 دونك فوالا 15 دونك سا سي بريسك 19 إدمي قريبة ل 20 سي إيسي. إذا ها هو بطبيعة الحال أشنو عندي أنا فوالا دونك مازال ما عرفتش بيان سور دونك فوالا ألفا ça c'est alpha donc هنا غندير bien sûr ça c'est t مازال ما عرفتهاش ودونك r existe ici donc r غنجيبها هي هنا dans ce cas ça c'est r غنشوف شحال فيها من سنتيمتر دونك فوالا تريغونال من طبيعة الحال ها هو عندنا m ici voilà donc ça c'est r puis t donc هنا كندير p هي درت الأصل ديالها ها بي فوالا دونك ليكستريميتي ديالها بيان سور غنبدا من ار هاهي وعندنا ايسي سي فيرتيكال دونك سي لي فيرتيكال دونك ايسي فوالا لوريزونتال لي فيرتيكال وكنحسب سا سي ار اون سنتيمتر دونك فوالا غنحسب بالسنتيمتر شحال عندي في هاد ار بيان سور غتلاحظوا معايا هنايا سي بريسك 0 donc c'est 1, à la حساب donc c'est 0 1,2 donc 1,2 الوليدات 1,2 سنتيمتر représente quoi donc هذه السؤال ديالي هذا سي طول ديال ار donc طول ديالها دونك غندير وعندي انا في ليشيل سي كوا سي 3 donc 1 سنتيمتر représente الوليدات 3,5 نيوتن. إذا 5 نيوتن دونك 1,2 غنضربها بطبيعة الحال 3,5 فوا 1,2 نقسمها على 1 وغنلقى وغنوجد ليا كومبيان دو نيوتن إيسي ديال الوليدات غنوجد تقريبا إيسي ار هنايا هذا هو بيان سور ار سي بريسك 4,2 نيوتن. إذا ار هيا غنلقى 4,2 نيوتن. الوليدات ملي كنلقى ار بيان سور تي راه غنشوفها هنا غنحسب الوليدات نفس الشيء بالنسبة للتي كنحسبها كنلقى تقريبا شي جاية 4,3 اللي كندير خصني نحسب شحال عدد نيوتن دونك 1 سنتيمتر كوريسبون 3,5
نيوتن. اذا غندير 4.3 مضروبه دونك 4.3 فوا 3.5 نيوتن، غنلقى تقريبا واحد 15.05 نيوتن. اذا هنا 4.3 راه كوريسبون ا 15.05 نيوتن. اذا الوليدات انا تي تقريبا لقيتها هي 15.05 نيوتن، ار تقريبا سي 4.2 نيوتن، بي راها 14 نيوتن. بيان سور هاد الارقام راه شويه مختلفين شويه، ماشي مضبوطين بطبيعه الحال. اذا تقريبا غنلقاو هاد 15 او كاري راه تقريبا غتساوي ليا 14 او كاري بلس هاد 4.2 او كاري. اذا هنا على حساب اذا تيكون عندنا شويه ديال اغلاط من طبيعه الحال ديال لي فيرغول اللي كيكونوا شويه هنا شويه غير مضبوطه. اذا الوليدات ندوزو لاناليتيك. دونك الوليدات ا ليكيليبر عندنا فوالا سا سي تي، دونك تي عندنا بي عندنا ار، عندنا دونك اون برون لاكس، دونك سا سي لاكس او y، دونك سا سي لاكس او y، سا سي لاكس او x. دونك الوليدات او x. اذا غتلاحظوا معايا ار دونك راه عندها فقط عندها غير ار اكس، راه هي سولون لاكس دي زابسيس. عندنا بي الي سولون لاكس ديال لي زيغريك مي elle se dirige vers le bas. Donc الوليدات donc voilà à l'équilibre on a هاد la relation r plus p plus t égale à 0. هادي كتعرفوها. donc pourquoi parce que le sphère est en équilibre. donc الوليدات هاد la relation on va la projeter sur l'axe des x. هاد l'axe des x اش كنعنيو بها؟ يعني غنديرو ان rx plus px plus tx égale à 0. égale à 0. dans ce cas شوفوا معايا donc ça c'est r donc tx راهو عندنا t، ها هي t، اشنو عندنا t هي هذه هي tx، هذه هي tx bien sûr selon moins i bien sûr راه كنديرو هنايا سي ça c'est i ça c'est g. donc tx هي هذه elle se dirige vers la gauche هنايا. donc c'est négatif ici غنديرو ça c'est moins tx باش تفهموها هنا. donc c'est moins tx باش تبان لكم. مي moins tx اشنو هي moins tx الوليدات الى لاحظتوها؟ px égale à 0. علاش؟ لانها متعامده مع محور الافاصيل. هاد px dans ce cas px est 0. donc rx راه هي r غتبقى donc dans ce cas rx égale à r. tx c'est quoi؟ هذا لاحظتوا هنايا ça c'est هاد البلاصه هادي راه باراليل الفا. donc هنا راه هادي حتى هي الفا هادي. donc ça c'est الفا. donc on a اذا هاد tx c'est quoi؟ كتعرفوا هادي ça c'est t. الا شدينا هاد الريكتونغل هذا غنلاحظوا ان سينيس الفا راه هو tx على t. donc tx راه كتساوي ليا t فوا سينيس الفا. اذا سينيس الفا donc tx غنعوضها بسينيس الفا. donc r moins sinus alpha fois t bien sûr t égale à 0. اذا هذه هي donc la projection sur l'axe des x. donc هنايا projection sur OX. نتمنى تكون الامور واضحه الوليدات. هنايا r راها متوازيه مع راها اللي كونفوندي افيك لاكس دي زابسيس. donc r راه هي rx i هاكا بحال هكذا. بي راه كوم سي موان بي y جي، و بي اكس راه مكايناش لانها ايكالا 0 راه متعامد مع محور الافاصيل. وعندنا تي هي اللي فيها المشكل. عندنا تي دونك سي تي اكس سولون اي بلس تي y سولون جي. تي اكس راها نيجاتيف دونك غنديرو هنا موان il se dirige vers هاد لاغوش هكذا. دونك فوالا تي اكس. اوكي دونك الوليدات انا نعاودهم لكم هنايا باش ما نضيعوش شويه. دونك هاد لا غولاسيون نخليوها. علاش؟ بوركوا باسكو ار مجهوله و تي مجهوله بور نو ايسي. ماتنون لا بروجيكسيون
projection selon OY. إذا OY الوليدات أشنو غيوقع؟ RY égale à 0 إذا مغاديش نتكلمو على R. Dans ce cas غتكون عندي RY plus PY plus TY égale à 0. دونك لاحظوا معايا الوليدات هنا selon Y. TY راه عندنا هي T. Donc voilà, ça c'est TY وهذا la projection ici. Donc هنا غندير la projection. Donc TY هي هاد المسافة هادي. Donc selon J راه هنا في هاد الحالة راه سي لو كوس. Donc هي T كوس ألفا. هاد TY هي T كوس ألفا. إذا نشوفوا الوليدات هاهي ألفا. دونك هادي هي المسافة، هادي هي TY هي هادي. هادي هي TY. دونك وليدات غير شوفوا البروجيكسيون عندكم. دونك TY هي هادي. دونك TY دونك عندكم هنا سي ليبوتينيس وهي تي. سا سي TY. عندكم هنا لو كوس دو ألفا هو لو كوتي أدجاسون سور ليبوتينيس. هادشي اللي درت. دونك TY إيغال تي فوا كوس ألفا. إذا هي هادي. دونك TY سي موان تي كوس ألفا. PY il se dirige vers le bas. Donc, on a le sens de la négatif. Donc, c'est dans ce cas, donc TY, ça c'est positif, bien sûr. T cos alpha est positif. Mais P, dans ce cas, c'est moins P égale à 0. Dans ce cas, l'olidate, je veux T. Donc, T, il y a P sur cos alpha. Donc, dans ce cas, P, c'est 14 newtons sur cos alpha. نمشي للكوس الفا. كوس ديال 19.5 ونحسب ليه. دونك الوليدات غنلقى تقريبا هنا تقريبا جايه شي 15 نيوتن. تقريبا 15 نيوتن كوم سا. دونك تي ايغالا 15 نيوتن. دونك الوليدات بروجيكسيون اذا تكلمنا. دونك لقيت ان تي ايغالا 15 نيوتن. اذا كنرجع لهاد لا غولاسيون. دونك ار موان presque 15 نيوتن فوا سينيس ديال 19.15. غنوجد ان ار كتساوي ليا تقريبا واحد سي بريسك 5 نيوتن. اذا هنا كاين واحد ديفيرونس مع الاناليتيك واحد شويه بطبيعه الحال. دونك لا ميثود اناليتيك. دونك فوالا سي la projection de la relation P plus R plus T. Donc إذا هنا ملي كنتكلموا على شوية كنلقاو واحد شوية ديال ديفيرونس مع الجرافيك. Donc T c'est presque 15 نيوتن. R presque 5 نيوتن. et P راه عندنا راه لقيناها. donc dans ce cas donc si P راه معروفة عندنا سي 14 نيوتن. إذن إلى هنا ينتهي هذا الفيديو أعزائي التلاميذ. إن شاء الله في تمرين آخر سنوضح الأمور أكثر. دمتم سالمين والسلام عليكم ورحمة الله.